السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں ٹاپ 10 شاعر، بزاں ٹاپ 10 شاعر سرا کہ آ کجام ہلک ءِ نندوکاں۔ گلیں چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکے ریکویسٹ ءَ کناں کہ شمئے سپورٹ الم مارا لوٹاں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز حوصلہ افزائی رسی۔ گلیں چاروکاں، دہمی نمبر سرا ایں ضامن مراد۔ زر کوش ءِ بہشتائیں، نہ پلانی درائیں، زندگی بے تئیگ ءَ زہیرانی چرائیں۔ گلیں چاروکاں، ضامن مراد یک ورنا کسان سالیں شاعرے و آ پیشکان ءِ نندوکیں۔ خلیل سہرابی، کامران داد و بازیں گلوکاراں آئی سوت جتگاں اور باز وشیں لبزاں گوں شاعری لکھی۔ گلیں چاروکاں، 9 نمبر سرا ما ایر کتگ بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے مجید عاجز۔ آئی شعر نمیرانیں نورخان بیزنجو ءَ ہم گوشتگاں، چوکہ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بئے، زندگاں دانکہ خدا ءَ تو منارا یات بئے۔ گلیں چاروکاں، مجید عاجز بالیچہ کیچ ءِ نندوکیں اور ہشتمی نمبر سرا یک دگہ جوانیں شاعرے مئے لسٹ ءِ تہا ایریں۔ آئیں ڈولی بیگ۔ کئے بہ بیت تو ساہگا و کئے بہ بی گرمئے سرا، زندگی انچیں دمانے ہم گوزی گرمئے سرا۔ ساہگا ہچبر نہ منی ساہگی چیزے نئیں، ڈولیا الم بشوہاز دست کپی گرمئے سرا۔ زیبائیں لبزانی زیبائیں شاعر ڈولی بیگ یک جوانیں شاعرے، آئی سئے کتاب ہم چاپ شنگ بوتگ و بازیں شاعرے آئی گلوکاراں ہم گوشتگ۔ گلیں چاروکاں، ڈولی بیگ ساری ءَ پسنی یک جنگلے بزاں زمین توک نندوک بوتا اور نوں پسنی شہر ءَ نشتگ ڈولی بیگ۔ گلیں چاروکاں، دیمتری مئے شاعر امجد رحیم ایں کہ آ ہم یک جوانیں شاعرے۔ آئی یک بازیں سوت آئی گلوکاراں جتگ اور بازیں سوت مشہوریں ہستاں، بلے یک مشہوریں سوتے ما وانگ کوشش کنیں کہ پجا چیا نیارے وتا مشت ہاک تو، روچے نمانے پل بکن پر ولاک تو۔ گلیں چاروکاں، امجد رحیم کیچ ءِ نندوکے، شما سرپد ایں، اگہ یکے سرپد نہ آ ہم بزاں کہ تربت کیچ ءِ نندوکے امجد رحیم۔ گلیں چاروکاں، دیمتر شاعر مئے سلیم ثابت ایں، آ ہم یک زیبائیں شاعرے اور آ وشیں لبز لکھی اور مارکیٹ توکا مردم آئی شعراں باز لائک کناں، باز گوش داراں، چوکہ شاہجان داؤدی، مسلم حمل، سلیم بلوچ، سلیم امین، بازیں گلوکاراں آئی شعر گوشتگاں۔ سلیم ثابت ءَ ہرکس واقف ایں، آ ہم تربت کیچ ءِ نندوکیں۔ گلیں چاروکاں، دیمتر ءَ مئے یک انچیں شاعرے، آئی ءِ شعر ہم گوشگ بوتگاں، بلے ایک خاص گوشگ نہ بوتگاں، چوکہ باید ایں کہ گوشگ بوتیں، باریں چے وجہ ءَ گلوکاراں آئی شعر نہ گوشتگاں۔ آئی یک نوکیں شعرے گوشگ بوتا، وشبوئیں ملار، خیر جان باکری، وہاب بلوچ اور حامد خالق ءَ گوشتگ، زیبائیں اندازی ءَ گوشتگ اور آ یوٹیوب توکا بازیں مردمی آ سوت چارتگ۔ گلیں چاروکاں، ما گپائیں امیر دوست ءِ۔ امیر دوست پیدراک ءَ سری نندوک بوتا، بلے نوں پسنی سٹی ءَ نشتگ امیر دوست۔ گلیں چاروکاں، دیمتر ءَ یک مئے مزن نامیں شاعرے مئے لسٹ ءِ تہا ہواریں، میر عمر میر۔ پمشکا میر وتی ہوست گوں کنٹگاں بستا، نوں گوات کشی ادا پل بے شمار کپی۔ گلیں چاروکاں، میر عمر میر بلوچستان ءِ لکھنؤ پسنی ءِ نندوکے۔ اور دیمتر ءِ شاعر گڑا میر عمر میر ءِ نام بی، گڑا دیمتر ءَ منیر مومن ءِ نام المی کئے۔ جنے بیا تئی مہپر کدی ساچان باں۔ نورخان بیزنجو گوشتگیں سوت الم شمئے گوشاں کپتگ۔ گلیں چاروکاں، منیر مومن ءِ بازیں کتابے ہم شنگ و تالان بوتگ اور منیر مومن ہم پیدراک پسنی ءِ نندوک بوتگ اور پسنی ءَ موجودہ دور ءَ منیر مومن نشتگ۔ گلیں چاروکاں، دیمتر ءِ شاعر ءِ یک شعرے ما واناں، شما وت سرپد بیں کہ آ شاعر کئے ایں۔ وتی دیمتر ءِ شاعر ءِ شعر ءَ بواناں، ویڈیو لائک ءَ الم بکنیں، پرچا کہ شما یک لائک کنگی ءَ مارا باز حوصلہ افزائی بی اور شما ہچ نہ بی۔ گلیں چاروکاں، دیمتر ءِ شاعر ءِ شعر ءَ ما اے وڑ ءَ واناں کہ ہاک و ہاکشانی ایں، گریوگ و زاری ایں، چے نبشتہ کناں؟ ہر چہار نیمگا بزگی واری ایں، چے نبشتہ کناں؟ آ دگہ راج آزمان ءِ سراں، آ دگہ راج گوں وانگ و زانگاں، پہ بلوچ ءَ مدام گژن و بیماری ایں، چے نبشتہ کناں؟ گلیں چاروکاں، دیمتر ءِ شاعری مئے شاعر بلوچستان مبارک قاضی ایں۔ آ ہم شما سرپد ایں کہ پسنی سٹی ءِ نندوک ایں۔ اور پلیں چاروکاں، یک نمبر شاعر مئے شما سرپد ایں یا سرپد نہ کئیں، یک نمبر شاعر مئے ہمشیں کہ آئی ءَ بلوچی ترانہ لکھتا اور باز مشہور ایں اور بلوچی قومی ترانہ ءِ نام ہم آئی ءَ را دئیگ بوتگ کہ ما چکیں بلوچانی۔ پلیں چاروکاں، ما یک نمبر لسٹ سرا ہمے واسطہ لکھتگ کہ آئی ءَ قومی ترانہ لکھتگ۔ پلیں چاروکاں، یکمی نمبر سرا ما یل کتگ عبدالمجید گوادری، آ گوادر نندوکیں، آئی نام ءَ چہ ظاہر بی کہ آ گوادر نندوکیں، آئی ءَ قومی ترانہ لکھتگ۔ امید کناں شمارا ویڈیو دوست بو، دوست بو، چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنیں، ہر کجا اللہ ءِ میاریں۔